تي هل ۽ پاڻ ۾ اهي خوبيون پيدا ڪر، جيڪي محبوب سهڻي پيدا ڪيون ۽ پنهنجي اصحابن کي ڪرايون ۽ پنهنجي اصحابياڻين کي به ڪرايون. باقي آياسين ٻه لپ، ٻه لپون چانورن جون هيونسين وات ۾، اڌ ٿڌو اڌ ڪوسو، پوء ڳيت ڏنيسين ته وڃي هانء تئين، پوء وارو ڪر حافظ صاحب پاڻيء ته پيار ڀت ماري ٿو ساڙي ٿو، نه ائين نه، تون دل لڳاء مديني واري سان، عشق رک مديني واري سان، پيار رک مديني واري سان، قرب رک قرآن ڪريم سان، محبت رک الله جي ڪلام ڪريم سان، ان شاء الله قرآن ڪريم جي برڪت سان نبي سائين جي محبت جي صدقي خدا تنهنجا ٻئي جهان سهڻا ڪندو ڀلا ڪندو موچارا ڪندو. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سڀئي پڙهو ڪونه ٿا، ڪنڌ مبارڪ لوڏيو پيا، جهومو پيا، پر زبان مبارڪ تي تالو آ، اهو تالو نه هجي کلي پڙهايو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين رب چيو مون کي هن مڪي جي امين شهر جو قسم. مڪو به ان ۾ آهي ته مدينو به ان ۾ آهي. ڪي اسان جا پڙهيل ڀائر صرف مڪو وٺندا آهن مدينو نه، پر مان تفسير جو نالو لکي توهان جي اڳيان پڙهي ٿو وڃان، بيان ڪري ٿو وڃان. مڪي پاڪ جي مشهور عالم، قرآن پاڪ جي تفسير لکندڙ علامه صابوني رحمة الله عليه لکيو آ ته منهنجي محبوب سهڻي جا امتيؤ! ان شهر ۾ مڪو ته داخل آهي پر مدينو به داخل آهي. مديني پاڪ ۾ گهڙيون گذارڻ خوش نصيبي آ. مديني پاڪ ۾ گهڙيون گذارڻ خوش نصيبي آ، کڻي نيڻن کي نيلن ڏي نهارڻ خوش نصيبي آ، کڻي نيڻن کي نيلن ڏي نهارڻ خوش نصيبي آ. ڪندو قادر تنهنجي قسمت سگهو ادريس عربيء ڏي. ڪندو قادر تنهنجي قسمت سگهو ادريس عربيء ڏي گهٽين ۾ گهوٽ جي هيء عمر گهارڻ خوش نصيبي آ مديني پاڪ ۾ گهڙيون گذارڻ خوش نصيبي آ. والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين چئن شين جا قسم کڻي الله فرمائي ٿو لقد خلقنا الانسان في احسن تقويم انسان کي اسان تمام سهڻي صورت ۾ پيدا ڪيو آهي. انسان پاڻ کي بري صورت ۾ نه آڻي، سهڻي صورت ۾. ثم رددناه اسفل سافلين ان کان پوء اسان ان کي اسان ان کي هيٺ آندو آ الا الذين آمنوا وعملوا الصالحات فلهم اجر غير ممنون مگر جن ايمان آندو ۽ صالح عمل ڪيا رب چئي ٿو انهن جي لا اڻ کٽ ثواب کٽڻ وارو نه اجر غير ممنون فما يڪذبک بعد بالدين پوء ڪير ٿو توکي چوي ته تون قيامت کي نه مڃ ۽ قيامت کي ڪوڙو چئه ائين نه ڪر اليس الله باحڪم الحاڪمين الله حاڪمن جو به حاڪم آهي. بادشاهن جو به بادشاهه آ. ان جهڙو نه ڪو حاڪم آ نه ڪو بادشاهه آ. اهو پنهنجو مٽ پاڻ آ. پنهنجي شان کي پاڻ ٿو ڄاڻي. پنهنجي شان کي پاڻ ٿو سڃاڻي. تنهنجي ڪري الله جو خوف رکو، الله جو ڊپ رکو، الله کان ڊڄو. جيترو ٿي سگهي. پاڻ کي براين کان بچايو، گناهن کان بچايو، ڪنن ڪمن کان بچايو، ڪڌن ڪرتوتن کان بچايو، سنگت اهڙي جيڪا توکي جهنم ڏي گهلي وڃي، ان سنگت کان پاڻ کي بچايو. مديني واري فرمايو، عليڪم بمجالسة العلماء. واستماع ڪلام الحڪماء، منهنجا امتيو! اوهان عالمن جي مجلس ۾ ويندا ڪيو. ڪنهن جي؟ نه، انهن کي ڏسو ته ٻوٿ بڇڙو ڪيو، ڦيسان ملان مهمي پيو آهي، ڄڻ تنهنجا وڏا ماريا اٿس. مديني واري فرمايو، عليڪم بمجالسة العلماء، لازم ڪري وٺو عالمن جي مجلس کي، واستماع ڪلام الحڪماء، ۽ دانائن جي ڳالهه کي غور سان ٻڌو، فإن الله تبارڪ وتعالي يحيي القلب الميت. يت بنور الحڪمت ڪما يحيي الارض الميتة بماء المطر جي ويران زمين مينهن جي پاڻي سان آباد ٿيندي آ ائين مديني واري گهوٽ جي پياري گفتگو سان ويران دل آباد ٿيندي آ. الله تعالي اوهان کي هيء محفل ملهائڻ جو اجر ڏي، ثواب ڏي. مون گنهگار جيڪو عرض ڪيو، رب قبول فرمائي، جنهن مرحوم جي روح کي ثواب پهچائڻ لا هيء خيرات وعظ محفل ٿي آ، خدا ان کي جنت ۾ بلند مقام عطا فرمائي، جن ان جي لا هيء خير خيرات ڪئي آ، انهن جي خيرات رب منظور فرمائي. اوهان به ائين ڪندا ڪيو، پنهنجي وڏڙن جي لاء جو خير ڪيو ٿا، انهي ۾ وعظ هجي، نصيحت هجي، قرآن هجي، حديث هجي، اوهان جو به ٻيڙو پار ته اهي مري ويلن جو به ٻيڙو پار. الله تعالي خوش رکي و آباد هجو وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. منهنجا مٺا الله! مون بيمار، ضعيف، ڪمزور جڏڙي جو عرض قبول ڪر. جيڪو بيان ڪيم سو قبول ڪر. جن محفل ملهائي، انهن جي محفل ملهائڻ قبول ڪر. جنهن جي نيت سان محفل ڪيائون، ان کي اجر عظيم عطا فرما. يا الله جيڪي محفل ۾ آيا پري کان يا ويجهي کان انهن جو ويجهو يا پري کان ٻڌڻ قبول فرما. الله سائين هن ڳوٺ کي آباد فرما. مسجد کي جماعت سان آباد فرما. جماعت جيڪ آئي آ انهن کي آباد. يا مرض قرض درد دشمنيون دور فرما عرض منظور فرما الله تبارڪ و تعالي في شان حبيبه الڪريم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته آمين. من المحسنين وما علينا الا البلاغ المبين لا اله الا الله محمد رسول الله. مصطفيٰ جان رحمت لاکون سلام شمع بزم هدايت بلا آ ميٺا ميٺا هي ميري محمد ڪا نام ميٺا ميٺا هي ميري محمد ڪا نام ان پر لاکون ڪروڙون درود و سلام مصطفيٰ جان رحمت لاکون سلام شمع بزم هدايت بلا آسيا. مصطفيٰ پھر پڙھو رب ڪي رحمت لاکون سلام مصطفيٰ جان رحمت لاکون سلام شمع بزم هدايت لا يا الهي صدقي ذڪر رسول يه سلام عاجزانه هو قبول الصلوة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك واصحابك يا رحمة للعالمين. ويهي رهو سڀئي ويهي رهو. الحمد لله رب العالمين اللهم صل علي سيدنا محمد وعلي آله وصحابه واهل بيته وبارك وسلم. يا الله جيڪي قرآن ڪريم جا ختما پڙهيا ويا آهن يا جيڪي هن محفل ۾ قرآن پاڪ وعظ ۾ پڙهيو ويو آ، نبي سهڻي جون حديثون پڙهيون ويون آهن، حبيبن ڪريمن جو ذڪر ۽ شان بيان ٿيو آ، ان سڀ جو ثواب ان مرحوم کي عطا فرماء جنهن جي نيت سان في سبيل الله خير ٿيو آ. منهنجا الله اسان مسلمانن کي اها ئي هدايت ڏي، اها ئي توفيق ڏي، اها ئي اسان تي مهرباني ڪر ته جڏهن به ڪو پنهنجي وفات ڪري دل جي لاء خير ڪيون ته اهو قرآن پاڪ جي محفل سان هجي، حبيبن ڪريمن جي شان سان هجي، درود، صلات ۽ سلام سان هجي. الله تعالي بيمارن کي ڪامل شفا ڏي، بيمارن کي تندرستي ڏي، بيمارن کي عافيت ڏي. يا الله جن جي بيمارن جي لاء چيو ويو آهي انهن سڀني کي شفاء ڪامل ڏي. جيڪي ئي محفل ۾ آيا انهن جا جيڪي به عزيز قريب مٽ مائٽ ناچاڪ هن ته انهن کي چاڪ بڻاء، بيمار هن ته انهن کي صحت عطا فرماء. يا الله جن هيء خيرات ڪئي آ ان خيرات ڪرڻ وارن کي اجر به عطا فرماء ۽ جنهن جي نيت ڪئي وئي آ ان کي جنت ۾ بلند مقام عطا فرماء. بلند مقام عطا فرما، بهشت برين نصيب فرما، يا الله اسان جا جيڪي به عزيز قريب اڳي گذاري ويا يا هاڻي گذاري ويا آهن انهي سڀني کي جنت ۾ جايون ڏي، بهشت ۾ بلند مقام عطا فرما، قال الله عز وجل في شان حبيبه الڪريم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم عليه آمين ثم آمين برحمتك يا ارحم الراحمين.